مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔ شمئے منتوار۔ دینک سلام علیک۔ وعلیکم سلام۔ دینک چون ئے تو؟ چون انت تئی کائے کار و بار؟ کار بار کائے؟ گریب ہنگت واری نہ بری۔ اے، اے چون بوتکاں؟ بوتکاں وتی جاگہ، اے و ار بوگا اے۔ من بری 1000 کاہا و بچتگی زر 200 ء۔ دینک گپاں ناراض مبو، تو و مردمی جندے نہ ئے۔ من واجہ مردمی آں، مردمی آں، بلے ہی میتگ ء مردم کہ حرام ورگ عادت کتا۔ چہ اے لنگڑ چہ کجا پیداک ئے؟ بچار، ما وتی گپا دیما گوشیں۔ او دینک، او آمک، تو وتی زر ڈگار و زمین کتاں، تو وتی سیکلے کت و کاہ بہا کنے، منا وڑے بکنے، من بے روزگاراں، منا دندائی بدیے۔ تو کہ آ روچی زرانہ دی، تو پیرا پیر وتارا گنوک کت۔ مرچی منی کرا اتکگے کہ کار و دندائی بدے، کار و دندا کجیں، شریں وشیں۔ تو چو مکن، او آمک۔ تو بیا داد محمد، منی سیکل ء دکہ دے گوں۔ بچا من وتی گپ ء دیما گوشیں، من صدی دیے، من تی سیکل ء دکہ دئیں۔ من ترا صدی دئیں، تو بیا منی سیکل ء دکہ دے۔ بیا بچا داد محمد۔ گڑا شریں، تو من صدگی دیے، من تی سیکل ء دکہ دئیں۔ شریں، تو من صدگی دیے، گڑا تی سیکل ء من دکہ دئیں۔ صدی تو منی ورگ لے دکہ دے۔ او دینک بوش، او تو سنبھال۔ ترا گوشی، حساب کنے بزورے، آؤ، بچا، ترا گوشی گاؤ۔ پدا شاشتر حساب کنے بزورے۔ دینوکیں، دینوکیں۔ شما چیت تو زو؟ ما در لوٹو۔ پدا شما زر کشان کنے۔ زر ترا بدیاں؟ تو سبب کتر دین نے۔ آ کجا؟ بچا بدیے زراں۔ ادا کاو سک باز تا۔ ما وتی و داتاں۔ کہرے۔ ادا چوشیں مردمے دگہ نے و دینوک تی کاو ہمے بوتگا۔ اے نوکیں وڑے ہزار کاہ بیار ہزار 300۔ ما دی ہمے دا زوروکائی ما ون نزانہ تی کا چون بوتا۔ چی اے دل؟ کائے؟ من وتا نہ دوتا، تا وتی دل دوتا، آو توتا۔ اے گڑا کجا شتاں؟ اے نوکیں دندا ایشان دستا پدا تا ہزار کاہ بیار ہزار 300۔ کہرے دودا کے جا۔ ہزار کاہ تو ہزار 300 مردم کس نہ کجا شتاں؟ ہاں دودا، ترا چی بو برے؟ پادا، پادا برے۔ پادا۔ دینک ترا آپ ء مرچی دی من دکان دپا نیائے۔ کہرے؟ روچ تو کا منی برات لگت دیے، روچ تو کا منی چکی لگت دیے۔ تئی چکی ہر جگہ تہا کپا نہ چو مرچی دی نیائے دا دکان دپا کائے با کنگا۔ پشت مرگ کت دی دکان، دگہ دکان زانا نی۔ ابا تو دو دو لوڈو کٹے میں مفتا برتا۔ مطلب زان لگتا۔ ہاں، مرچی کاہانی زر چچو بوتاں؟ کاہانی زر مرچی جن ہمے 300۔ اے چیاں؟ زر۔ من زانی زر، آدگہ زر کجا؟ چنی گپے زانے، اے میتگ ء مردم درا دزاں۔ ترا چم پنی کہ تو بچارے کا کیا کیا زرتاں؟ جنی منی چم دو آں، اے میتگ ء مردم ہزاراں، من گوں اے دوئیں چم ء کئے ء بچاراں؟ جنی مرچی 300 کلدار ء بزور ترا بس آں۔ مرچی ایشاں بزور اللہ مالکی قہری۔ ترا دینک چہ مرگیں، تو ہمے زر درتاں؟ جنی من وعدہ کہ من نہ درتاں۔ وسر وا من ترا زر دیگا تو دست چوش بوتاں چر درتاں۔ نوں تو پکا گنوک ئے۔ من ایران کترہ وسر وا درتاں جنی۔ کلام۔ جنی ترا کلام بلے شہما جنی۔ جنی شہم بو دو دستان داسرا بورے بلے گودی دوچگا ایران بے۔ تو منی دستاں برے؟ اولا من ترا نجتا، نوں من ترا جیں بزو۔ وسرا وش اما زر حساب کہ ہمے 300 کلدار ما وترا کوشت و نہ کئی۔ نبوتے تو دینوک نا۔ جنی ادا گڑا چیزی ہاں۔ ادا دگہ کس نی تو تئی کٹی سرا گستیں۔ اے شما جنی کیمرہ جنکائیں۔ ادا دگہ کس نی۔ جنی ترا کلام ہو جا۔ کلام دتگی سرا گوتیا۔ جنی ادا درست تو من گوشی تو کنگا ای وڑ۔ سارے واب کو۔ سوت کا ترا۔ اے دینوک نام نوں پکا گنوکیں۔ اماں، اماں بچارے۔ ترا چونی تو چکا سرگا نیلے؟ او جنین، اے چکی تو ایشی ء پر بندے، ہاں؟ ایشی ء عمر ء چک کار کناں، وتی مات و پتاں لاپ دیاں، اے الٹا مئے سرا بلا و بدی۔ بچہ منی چکا مگو۔ او جنین، اے چک تو سک بے ردار کتا۔ ابا۔ اما گو، اما گو، اما گو۔ بیا شنکوے دبو۔ نالائک۔ شویلی گنوکی۔ چمود تچانی اتکا کہ ابا۔ چک وت چکی نہ، اے رودگے ناما نزان یکی تو کشت ایر کو۔ آئی، ای شر نہ رستا، ای نو پر گوستا۔ تو مرچی سواس سپا کنگا ئے، زانا کجا روئے؟ او جنین، ما وتی گپا دیما گوشیں۔ امیر بخش اتکا چہ در ملکا، رئی ہمائی کرا، بلکیں دستی شہری۔ تو وتی زر وارت و ہلاس کت، انوں تو دبئی والائیں سرگا نیلے؟ او جنین، منی زر پہ مئے ورگا ہلاس نہ بوتاں۔ منی زر درو تئی دوچ و تئی مات و پتاں ہلاس کتاں۔ آ ٹیما منا زر ہستا، تئی مات و تئی پت ہر روچ ہمدا پانگ اتاں، ناریا، شاما۔ نوں کہ ما ہلاس بوتاں و زر نیستیں، نوں آرام بہ منی چارگا نیاہاں۔ آ ٹیما گوشتی کہ منی چک، تو زاماتے نہ ئے، تو مئے چکے بدلے۔ زاماتا پشت مرکاں، نوں جندے جنکے چارگا نیاہاں۔ یکے ہمیشیں۔ دادک، منی مات و پتا ناما نگرے۔ من پہ زد گوشگا نیاں، اشاں کہ انچو کتا۔ جلکا چما گزنڈے سرا۔ ایشی سرے ہوش انچو شتا، نوں منی چمپلے پاداں چکری۔ واڑے دبئی، کلام ءَ جتا ادا و نیٹورک ءِ جند نیست، ٹاور اتکا و قبرے ءِ توکا جتا۔ اے واجہ ملکی جندے نہ اے، تو اے ملک ءِ گلا کنے؟ ابی تو راست گوشے شنکوں۔ چکے کہ چلنڈانی پیداکی ہر جا کہ دبئی والی سوج بی و ہمودا ہم کہ مرا ہمیشہ کشت و ایر کو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ منے، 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 منے۔ ہاں، دادک بارے حال کا تو مرچا چی کنگا ئے؟ واجہ من وتی گپا دیما گوشیں۔ واجہ من بے روزگاراں، منی چک بزگاں، تو وڑے بکن، منا کار و دندائی بدے۔ دادک دگہ و کار نیست۔ کمرہ است کمو صاف کنگی، صاف کنگا تو چون ئے زبرے؟ تئی چارگا گورا من کئی۔ واجہ زبر نیاں، بلے مجبوری باز پرمائی، روپی نی۔ منی چک برو ہما کمرہ پیش دار کمو صافی کنتی، زوری برو۔ ادے و ابی مردم سیر گندانی و نگندی روچ بروچ وارتر بوان، اودے و شاہی شاہانا۔ اے دادوکا مرچ چونے لوگ و روپی نو تقریباً دنیا کٹے تا، اے دنیا یا آخری۔ ار، اے گرانا، اشاں بل، اشاں پدا کئیں چست کئیں۔ ارے، اے چی ہی تاکاں کہ کپتگاں؟ پوکو، اے بازاں۔ دادو دلا مور، ترا روپگی آں۔ اے تاک چہ کجا پیداک انت؟ یا گواتی نیستیں؟ یا اے کجا چہ پیداک انت؟ اللہ رحم، اللہ رحم، بسم اللہ، بسم اللہ، یا اللہ، یا اے چون؟ اے سمجھ ءَ نیایگ چی بوگ ءَ انت۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اوف۔ ٹیم و باز شو، بر بچاری کمرے صاف کو چونی کو۔ او سیٹھ، ای نہ بیتی۔ من نہ لوٹی زر، من نہ لوٹی کار، من ویڑ نہ شراں۔ یا اللہ، من چری مصیبت چہ در کن۔ اے چی بوگا ایں؟ اللہ بزاں سیٹھ لوگا چیزے ہستیں، من حالے نہ دا۔ شر کہ سیٹھ و پیداکیں۔ سیٹھ بیا، سیٹھ بیا۔ او۔ ابوڈی آں بچہ تو وپتگے۔ دست تئی سراں، لنشو ہما جاگہ ایراں، ٹائل ہما جاگہ ایر، تو چی کار کتا؟ چمود اتکگے، من کاروں بدے، من کاروں کئیں، من بے روزگاروں، منی چک گژنگا، تو وکاری شیرے نئے۔ واجہ من نہ لوٹیں کار، نہ لوٹیں زر، من سبگی نا، ادا روپی پدا پر بی، من روپی ادا پر بی، ادا زاناں چیزی آ۔ تو وکاری شیرے نئے، ادا آکو پر نیست، درا، درا۔ ترا بیا اتکا من کاروں کئی، منی چکوں گژنگا، من زروں بدے، ترا آکو پر من نہ دئی۔ کلاب تے چو گران چست و نبی۔ تو بھی لوگا را گنتر گپ کو، برو، برو۔ بچار۔ ادا دی ٹیلگ نیست، وکاری شیرے نئے، برو، برو۔ ادا ہچ جن و ملائکہ نی، لنش ہما جاگہ ایراں، ٹائل ہما جاگہ ایراں، ترسی ترسا مرگے تو، ادا ہچی نی۔ من رپت پدا اتکاں، من رپت پدا اتکاں۔ اے چون چیزے است؟ اوف، بتاچ۔ ڈیوٹی و ندیاں، مشکل گپاں۔ من وانیناں، من چی کناں؟ وانگا و نوانیناں، من یم ماسٹری نگندی، جست کنے شما ڈی او آں۔ او سجا کالیاں، ما ڈیوٹی ندیاں، ما ڈی او آں۔ من نزانی چونی ڈی او شما۔ واجہ سرارا بششتی بیتکی، بھٹی آکا گوں اتکے چمودے چی؟ ہفتگی بی واجہ مئے لوگ آپ نے، واٹر سپلائی بند ایں۔ تو اگہ بل نہ دیے، وش بکر ہفتگی آپ نہ بی۔ اوانا کنے شاباش۔ سارا گن نشودے وانا، کجا سکی؟ منا کنے۔ سلام علیکم۔ وعلیکم سلام، ناکو ڈیو، چونے تو؟ شکر الحمدللہ، برابر ہے، ٹھیک ہے۔ اللہ مہربانی۔ ترا چونے کہ تو چو ایرانی پیپسی کا جوش گتگا پیدا کے؟ ادا مردم وجہ کوا جوش نکی۔ کدی شما پکنک آئے، کدی شما پارٹی آئے، کدی شما بھر یک جاگے، کدی شما صبح سرا نیائے۔ ناکو تو مفتا زار گتگی۔ ترا کئے گوشتہ اسکول بند ایں؟ اسکول و ہر رو پچ ایں، اشاں جست کن۔ منا بلائیں گواہی گوں، ایشی ہر رو گوشتہ اسکول بند ایں۔ گواہی؟ توار کن وتی گواہا، کدی منی اسکول بند بوتا؟ واجہ ایشی منی گواہ۔ ایشی تئی گواہ؟ ایشی ءَ وس ءَ ما بیگاری واجہ۔ بچہ ددو، زی تو محلہ چہ اسکول ءَ اتکگ ات، لوگ ءَ من ترا جست کتگ، تو اسکول بند ایں۔ اے نئے واجہ گوشی کہ مرچی سے ماہ اسکول پچے ددو۔ اے ہے، ہمے چک ءِ واسطہ ماتا واب دیتا کہ اے چک منی ڈیلٹا ءَ اول نمبر ایں۔ پدا ما ہوا کتا وتی ایکی نکیں کارا گتا و کشتا کہ منی چک ڈیلٹا ءَ اول نمبر ایں۔ اے تے ددو۔ ناکو ڈیو تو گپی زانے، میار تی جندیگی۔ ماسٹر، میار منی نئیں، میار ایشی ماتیگی۔ ماتے جندی و زنگی آں، سگائیں۔ ایشی کوا گر و دارا زان۔ واجہ من دگہ نزانی۔ ہر رو ادا اجازتی گتا شتا کہ منا پت لوٹگائیں۔ ماسٹر، ما ایشی چونو کن؟ لوگ ایشی مات بس ایں۔ ماسٹر، تما چھٹی ءَ نشتگ و مرچی من نرو۔ ناکو ڈیو، تو برو لوگا، ایشی من نیلی مرچی روگا۔ مرچی من رو؟ مرچی تو چھٹی ما ہمیں توں۔ نندے من نند، تئی جاگہ ایں۔ تو وانا کنے شاباش۔ ناکو ڈیو تو سرارا بششتے بیتکی نے؟ ماسٹر، چون انتظام؟ ما صحیح نہ۔ ایشی سر ادھر یا کہ ایشی سر تو بین نہ نشتا۔ ماسٹر، ایشی سرا مو آرو اولڈر شولڈر سرا شودیں۔ اشی و چوشے سری نہ بوتا، بلکہ ویگی سرائی۔ خدا واجہ وتی سرگا بچار۔ اے چون انت؟ ماسٹر، اے دوشی واڑا وپتا پسانی۔ ہچی نہیں۔ من ہم کو واڑا۔ من گل بوتگوں، من ددو نامیں چکی بی، وانی زانتکاری بی، مردمے گنداں مردمانی بروت و کپاں، اے و کاروار پوٹی ٹالی دورو نداں۔ چکا چون بلائیں تواری اشکو؟ تواری؟ ما نہ اشکو۔ واجہ دیو، تو نہ اشکو تو؟ واجہ ما ادا اش نہ اشکو۔ بان جنتم بو۔ کلام شرط چی بو؟ آں ناکو ڈیو، ترا چون بو؟ واجہ، وشی گڑا ما رمی۔ من نیم گھنٹہ چھٹی بوت، چکا بر بو۔ چک لوگا زان وقت واجہ۔ سوچی دا چیزی ہا۔ پادائے کہ بوٹ شو۔ ددو ترا چہ مرگی۔ جوریں۔ پتا گندے کنتے؟ ابا، اسکول بورڈا بال کسو۔ تئی واجہ روچی ہنری کئیں و وانینگی شیر نیاں۔ بورڈ کدی بالو کن ددو۔ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔ شمئے منتوار۔ پکو، اے مچی برت و منا حالی نہ دات۔ کم سے کم تو منا حال بداتیں۔ دہکان مدوک، ادا بیا۔ اناں تو منا پاٹو کنگا ہے گوں وتی دہکانیا۔ اے مچے ہوش تو برت و چٹتاں بزاں۔ اے واجہ تو ہوشان من نہ چٹت، بی بی ءَ چٹتگاں۔ ہمک دو روچ سر چک تچانی پیداک من ہوش برو بدے۔ بلے بی بی ءَ کرے تئی للک لوب بی۔ تو و تئی بی بی ءَ منا یک لاپ کت۔ انگت ءَ منی سرا نہ کپے۔ منی درسیں مال و حال ہمے یکیں ملک ایں۔ آدگہ و درہا تئی بی بی ءَ وتی ارجن جتاں۔ تو منی سرین چو مرن، من تئی مال و حال نہ وارتگاں۔ مچے سرا تو شتگ ئے۔ ہوش تو برتگاں، گڑا چون تو منی مال و حال نہ وارتگاں گوں؟ پکو، تو سک زبرے، پہ زور منی سرا لڈے۔ محمود ءَ کئی بی بی ءِ دیما گپ جن۔ نہ لوٹی بی بی ءِ کرے آہگ، برو وتی کارا بکن۔ اے بختاوریں جنین ءَ اے شریکان ءَ انچو بدعادت کتا کہ چنڈی نان و نیاراں۔ شی مئے نوک کشک گوں نادوکاں۔ کلام ترا بجنات گوں شریکیا۔ انگا دبدڑی کن، تو شریکی ئے، تو شریکی جندے نہ ئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، من گوشی نوں من گار بوتوں۔ ہمو کیتی نیت ءَ ترا گار کت۔ یا اللہ، یا اللہ، اے چہ بلا و بدی بوت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ من گوشی نوں اے دنیا ہمے بو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مٹکا گوں آپاں چست۔ بسم اللہ۔ اے و ہمے مٹکا چی بال کو؟ ادا من گوشی چیزے ہستے، من پادائی بریں۔ کل ہما شہر۔ منا ویلی گت کہ نوں ما پادت کو نہ کہیں۔ اولا مٹکا نوں منی جند۔ او مادوک، مادوک، او مادوک، بیا کہ من ویلی گت من گار بوت۔ کلام شہری واجہ را چی بکوکارانی؟ کلام بجن واجہ را وتی کوکاراں۔ دپ چہ شونزا پر بو۔ شنکو بیا، او مادوک، مادوک، ہاں واجہ، ترا چی ایں؟ بیا کہ بلائی من بیماری ءَ گتا۔ باری من بالن، باری مٹکا بالے۔ ترا واجہ ہچ نہیں، مٹکا چون بالو کن؟ چونکہ من وڑا گندی، من بلائی علتی ءَ گتا۔ نی من چس بوت تو نہ کہیں۔ پادا بسم اللہ کا، اللہ خیر کا، پادا۔ تو واجہ تی دل وارتا بلائی ٹر۔ یا اللہ خیر، یا اللہ مدد، یا اللہ مدد۔ ہاں واجہ، ور روت باری۔ من واتو رہی تئی برگا من پشت مرگ کو کہیں۔ یہ واجہ را چی بو؟ بچہ بیتگ نو شہر بیتگ، من گوشی نو حشر محشر بو، بیتگ بچہ بیتگ، یا اللہ خیر، بسم اللہ۔ ابا ترا ہیری؟ ابا تو پسانا تاچے۔ منی چوک جلدی کن بنڈاں بیا کہ تئی ماتا منی بلا گرانجانی زرتاں۔ باری منا سحری کو، باری منا ملائی کو، تئی مات ملا پہ ملائیں منا گاری کت۔ ابا ترا خیری؟ چو لیڑیں اشتر پیما درشاپ کنانے۔ خیر کجے، ما نوں گپی نہ، بلائیں بیماری منی سرا کپتا۔ بزو واپس دل ٹرکے تو، ترا ہچ نئی۔ تو ہمے مات ءِ چک ئے، تو کجا بہتر بے؟ جلدی برو بنڈاں بیار۔ ترا ہچ نئی، تو تی دل دور داتا۔ نہ لوٹی بکل، تو جلدی برو۔ یا اللہ۔ واپس ہمیدا۔ بلائیں ٹرکوں دلا۔ دبدڑ، کس نہ گوشی من تی پتاں۔ چکی نامے ما بوتینے۔ ہمود تچان پیدا تو شم بیماراں۔ ڈاکٹر ءَ روگ ترا مرگ بی۔ تئی ماتارا مرگ بات۔ اے بیماری ڈاکٹری بیماری نہ اے۔ جلدی کن تکہ کمبلے بیار گوں پر دے۔ پشتو ایر کو تو مارا۔ مات ادا بوتیں ترا شریں رد لٹگی۔ گرما و تو کمبل اشیں بزو۔ من گوشی منا پر دے بچہ تو نہ سورے۔ پر ندائیں، ندائیں۔ چار کمبل ترا پر داتا۔ لوگے کمبل و نپاد و ہمشاں۔ ہمسایگانی بیاری، بیماری پہ کمبل وش و نبی۔ تئی و تئی مات ءِ زبان گونے، من زانی من بہ وش و نبین۔ اگاں ہمسایگ کمبلن دیاں، جلدی برو بیاریش۔ نو گوش دار، ابا ترا ہچ بلا نئی۔ تو گنوکے، ترا کرنٹ دیگ لوٹی۔ تئی ماتا کرنٹ بہ لگا، تو تئی مات وش کہ گنوک بی بی، بلے من شمارا وشیں دل یلہ نہ دئیں۔ یا اللہ، یا اللہ، اے چے بلا بدی بو منی سرا کپت۔ یا اللہ، بسم اللہ، یا اللہ، من گار بوتوں، اے چے بلا۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ، بسم اللہ، بسم اللہ، یا اللہ، بسم اللہ، بسم اللہ۔ رمو تو کجا بوتے؟ پدا من قضائی کیت۔ پیریں پتا ترا گنوک کتا، انٹے من رمو رمو، من نیائیں، من نیائیں۔ من گوشیں ڈنا وڑے نہیں، پدا بیتچ کے لوگا برو۔ رمو کمبلن توکا بیار۔ مرچی دینو گاریں گوں کاہاں دیری کو۔ اے وتی ٹیم باکے بلے مرچی یلہ یے نی۔ دینو کاہاں پیداکیں۔ کہاری، اے مرچی چونیں راہ سر اوشتاتگاں۔ چا؟ ارے دینو رہ دنالے، شما دور گار کو چونیں نہ بچا۔ اے کمی مارا پشت کو۔ کہاری، اے کل اوشتات۔ اے چے مصیبت سیکل ءَ را گون ایں۔ کہاری، مارا پشت ءَ را دیما نہ واہگی۔ سلام ءَ سیکل ءَ را۔ بگرے، بگرے، کہاری، اے گونڈ ورا ستا۔ اڑے شما کاہ مدے، دیگری مدے، زر زرتگا۔ آ کٹو ترا گوشی۔ کاہ تی بلا کشتری تو کٹو۔ سلامت دوسرا۔ سائیکل لگی۔ اڑے سوار کچھ کام اگر دیگری گا۔ سلامت۔ تو مصیبت سائیکل آ رہا، تو مان دا سائیکل آ رہا۔ آمد سائیکل چینگی۔ ارے، بس نہیں، بس ہوتا۔ کہرے، اے کاہ کے برتا؟ اے کاہ و دگرانی تو شما راڑے حالا بنے، اے کاہانی برگ۔ مرچی من لوگا بریں جان منا کشی، کلامی کلنڈارا بجن اڑے دے اوشتگ۔ کار باری رسی نہ رسی لٹ منا کشاں، بلے اے دست وسرا چون چست بوت و سیٹ گل شماتی جتی۔ شتر ہمشی برویں ڈاکٹر کرے وتی چیک اپ بکنائینی، بلے ڈاکٹر گیواس وت نہ بوگی، وت و گریت و دگراں گریوائینی۔ ڈاکٹر ترا چون انت؟ تو چے گریوائے؟ منا ہچ نہ۔ انو تی لیب وقت ترا ڈرپی دستا۔ ڈاکٹر طاقت ڈرپی منا ہچ نبی۔ بلے منی دل نہ سگی تو چو مبوتین۔ ڈاکٹر، اے چونیں وڑی تو دست پتا تا، وت جنے ڈرپ، پدا نندے وت گریوے۔ بیا، بیا، داد جان، بیا۔ من دل برداشت نہ کن، ما شمارا چو گندی۔ ڈاکٹر، ما اتکگاں، منا بچار، بلے پہ ہدائے دوستیا پیسرا مگری، منا دل ترک مکن، من وت پریشاناں۔ ارے داد جان، تو بیمارے اتکگے، ترا چی بو؟ مرگے کہ ترا چون بو، پہ کلام ناما منا دل ترک مکن، تو ہچو ارس کجا چی کارے؟ من تئی بزگیا گندی، منی ارس دارگ نباں، داد جان تو ادا منت۔ ارساں مدار، بلے ساری تو منا بگوش کہ منا چونی، پدا دل سیرا نند شر بگری۔ او برے گوشانکا، مرات ترا چی بو؟ درندیں، منی گوما عجیبیں واقعہ بوگا ایں۔ مرچی منی اے دست و سرا شو سیٹ گل شماتے جتی۔ بگری، بگری، شر بگری، بلے پیسرا منا بگو منا چونی۔ دادک وتی علاج کت نکی، برو ملا ءِ کرا۔ من وتی سرویدا چوشیں بیماری ندیستا کہ دست وسرا برو شمات بجا۔ تو زانے کہ تو منی علاج کت نہ کنے، گڑا ہچو چیا گریت؟ او سر بپتی ڈاکٹری ءَ۔ ابا نوں تو وش ئے، برو ڈن ءَ مردم پردمے بچار، ہمدا لوگ ءَ کپتگ ئے۔ نوں من مردمی ءِ کٹ ءَ چہ گوستگ اوں، من ءَ بلاہیں ترسے چیر کپتہ۔ ابا تو وتی دل دور داتہ گوں بیماری ءَ، یکا بیمار تو بوتگ ئے زانا؟ ابا گندگ ءَ نوں تو وشتر ئے۔ اناں تو انچو چیا من ءَ منت کن ئے؟ تو زاناں لوگ ءِ نندگ ءَ منی وش نہ ئے؟ آ ہبی تئی مات انت کہ وتی لوگ ءَ نہ نندی، وتی مات ءِ لوگ ءَ کپتہ۔ منی بارے منند مرو۔ شانک جہل کن چکی گریا، چگنجن دپ دڑی کن ئے، پادا برو۔ ابا تو وتی وس زان ئے۔ پت ءِ عزت و احترام ہمیش انت، تئی وڑیں چک کس ءَ را مہ بات۔ من گوشی، ہاں ماما، نوں تو چو کمو بہتر ئے۔ باریں برو ڈنا بچکر۔ اللہ مالکی، باریں برو ڈنا کمو بچکر۔ نوں من زانی من ہچو نبی۔ بسم اللہ، یا اللہ۔ نوں من گوشی ادا ہچ نے، مردم برو ملک ءِ سرا چکری بجاں۔ بسم اللہ، یا اللہ خیر۔ بسم اللہ، یا اللہ خیر۔ بسم اللہ۔ پتا چاموک نی۔ یا اللہ، اینو بلائی بھی مکشش میں کر کر پتا چ میرے یا اللہ، برو، برو۔ ہاں، منی چک رامو، بنڈا پتا تالان کا کہ من پدا نہ بوتوں۔ تئی، تئی مات سیاہیں زبان من گار کت۔ تو من عذاب کتا گوں تی بنڈا۔ روے کا کہ بنڈام بیار، بنڈام بیار۔ اے نہ بوکتی ماتا من داتا۔ انچو کہ من ڈنڈا درو کن، اے بیماری پدا من کی۔ من زانی من سحر کتا۔ سک تو من ءَ دوست بئے، ساہ ءِ بدل، جان ءِ من۔ ہئو، ہئو، زاناں من تئی دوستی ءَ، انچو بہانہ مکن۔ راست گوشاں، من تئی محبت۔ دلبرے نہ زانت منی ڈولیں بچکے، دستے سرا منی نام ءَ تو لیکے، دستے بلی جنوزامیں دلا منی دوستیں، بلی کے بنامیں دلا منی دوستیں، بلی جنوزامیں دلا منی دوستیں، بلی۔ بیا، بیا دینوک، اے مرچیگیں گشندانا شریں شعر دست نہ کپی۔ پرچا جنی؟ ترا گوں شعر ءُ سوتاں چہ کاریں؟ ادا بچا، اے نوں گوشگی سوتے؟ اے سوتاں گوہار بیاتے کرا گوش داشت نہ کن۔ زاناں شاعر گشنداں مات ءُ گوہار نے یا وتی زالبولاں انچو بے پردہ کناں جان ءِ دیما؟ اے تئی راستاں جنے، زالبول چوشیں چیزے نہ کہ بے پردہ بہ بی۔ پدا بلوچ ءِ زالبول، ما اے گشندہ ءُ شاعراں وتی رہشون لیکیں کہ مارا شریں سرپدی دیاں، بلے اے روچ پہ روچ گتر پشتا رواناں۔ بلے تو اے جنین ءِ میار شاعرانی ایں۔ تو ہوں ہونڈی ئے گوں وتی ایئرپورٹیں سرا۔ شاعر ہرچی نبشتہ کناں، بلے گشندہاں ٹیلگ پہ بچارنت ءُ شعرا بجناں۔ جنی اے ہوں گپے، اگاں گشندہانی چم ءَ ترمپے آپ ماں، جنی تئی ہبر ءَ ہوش کناں۔ شریں اے گپا بل، بیا کہ من نوکیں ایڈیا یے جتا۔ باریں جنی ترا دوست بیگ ءَ اناں۔ ایڈیا میڈیا نہ لوٹی، من زاناں تو چیزکی زر ءَ دلمانگ ئے۔ بس جنی نوں من تو سک سیر بی۔ لوگ ءَ دپا ٹریکٹر ءَ گوشی ٹاک، ٹاک، ٹاک۔ گاڑی ءَ گوشی وو، ٹرک ءَ گوشی ڈاک، ڈاک، ڈاک۔ ادا جاگہ نہ بی اوشتگا۔ اگاں جنی تو وتی اے گد ءِ دوچگ ءَ کم بکن ئے، بلکیں جہازے ہوں من زو۔ جہاز ءَ وتی ایئرپورٹ ءِ سرے سرا نادین ئے، جلدی کن وتی تچکیں گپا بجن۔ گپ ایشی کہ مرچی من ءَ 1000 کلدار جنی بدئے۔ بیگاہ تئی ہزاری ءَ 2000 ءَ کئیں۔ بچار دینوک، اے رندا من ءَ پدا رد نہ دیئے۔ تو 15 رندا گیش من ءَ رد داتا۔ جنی نوں من ترا رد نہ دیاں، من کاروبار سکتا۔ کلوی پنڈال زورے 20 کلدارا، ایشا لہڈ دیاں، اے ہزارے باں۔ دینوک تئی گپ ہم رند ہمیشاں۔ بزو، بچا منی زراں گار نہ کنے۔ گنے منی زر تو گار کو، گڑا لوگے آگے امیدا مکش۔ اناں جنی اے رندی گار نبی، سوال گلاٹی نوا۔ شر وشیں گڑا۔ دینوک شنکو سرا چیر دے، یکی نظرے مکن۔ اے چی مصیبتے؟ اے منا گردگا نیلی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بتچ دادوک، بتچ، بتچ دادوک۔ اے کے زیاں؟ بتچ دادوک۔ ابو مرتوں۔ اللہ، ابو۔ صادق، اے کے چو تچانا؟ من نزانیں۔ براں چارنے۔ براں باریں۔ یا ہمدا پیداکاں۔ یا اگاں من بگند ما بازار رسوا بی، بتچ دادوک۔ دادوک، ہمدا شہر ٹاپ۔ ادا ترا کس نہ گندی۔ یا، اے سر توکات کوشتات۔ نوں ما چون بکئیں؟ اے کجا شو؟ چے؟ اے دادوک ادا چے کنگا ایں؟ اے وشیں۔ 501، 502، 503، 504، 505۔ بس کن دادوک، بس کن۔ ما وا ترا دی۔ تو پورا بیر رے۔ من بیر نہ ہوں، من ٹریننگ ءَ ہوں۔ ٹریننگ ءَ؟ چی ءِ ٹریننگ ءَ؟ من یکے گوشتہ ویزا یے، ویزا نوں تیاریں، من ہمے واسطہ دست و پادے پچ کنگا اوں۔ دادو، ویزا گوں دست و پادے پچ کنگ چہ کارے؟ ای، تو چٹیں چٹیے، ویزا مسکت پوجے گی، مست پوجے واسطہ دست و پادے پچ کنگ نہ لوٹی۔ گڑا دیوارانی بنا؟ ہچو جست، اے چونیں مصیبت منی سرا کپت؟ اے روگ ءِ نام ءَ نہ زاناں۔ ابا، وہدے کہ دشمن کے دیوالانی بنا ہم کیت، ہمے واسطہ پیسرا تیاری کنگا اوں۔ دادک، مئے سمجھا نیایگا تئی ٹریننگ۔ اے ابا پوجی کاروباراں، شما سمجھا نیاہاں۔ نوں دگہ چو جست مکنے، برو چنا چی، برو اے۔ اوشتاتاں پدا، مکش برو چنا چی نا۔ برو اے۔ واڑے دادک، زندگی اولی رند ایں کہ مردم تئی کرا تتکگاں۔ نوں دگہ گپ نہ جنے۔ اگہ اے مصیبت پدا بیتیں، دگہ نقصانی بداں۔ دادک بیتاچ، بیتاچ دادک۔ شر کلام ءَ جب لاپ بگڑے وا۔ اف، شکر الحمدللہ، شر کہ جنجالی سرا کپ۔ کاری بچک پدا درد لگے وا۔ ماسٹر ظاہر نہ انت۔ ماسٹر، او ماسٹر۔ چی اڑے ترا ماسٹر، ماسٹر پہ رز نہ تو ادا بیا۔ ہاں ماسٹر۔ تو اڑے برو ڈاکٹرے زورو بیا، ای لاپ منا توپان کتو اچ، منا وچ ٹکگ نیلی۔ یار، اے چے مصیبتے بو؟ اے نان و نارشت من وارو وارتگاں، بلے مرچی ایشی پورا منا و بیرگے وا۔ من اند ما ماسٹر بلکن وشتر بو۔ چے بوتا؟ من نزانی ماسٹر چے بوتا، منا کہ برو ڈاکٹر زور بیا۔ ارے بابا، ماسٹر چونے بارے؟ ما وش نی۔ ماسٹر، ہلکا ترا چے بوتا؟ من وئی نارشت و نان وارتگاں، ہمائیں منی لاپ بو پدا شروع بوا۔ اے نان و نارشت وارتگاں؟ اے نان و نارشتانا من ہر روچ وارتا۔ ایشاں ما ہر روچ ورگا ہاں۔ اے وش آں، آئی بارے دگہ چے چتا وارتا؟ ماسٹر، اے شریں نارشت اتاں، تو باریں چے چتا وارتا بازارا؟ ما تئی ٹیلگ وارتگاں ڈاکٹر، ما و ہمے نارشت وارتاں۔ نہ ورے ڈاکٹر۔ اے لاپا کجا ہراب کناں، تو دگہ چیزے چتا وارتا؟ ایشاں منا جلدی ریئیکشن کو۔ ماسٹر، ایشاں منی لاپ بھی ہراب کو۔ من رویں نوں کائیں تئی علاج کئی۔ بدار پادا نا، من ترا گوم ماور ماور تو نی گپ پارا نا زو۔ وسیلہ کیا روی؟ ڈاکٹر ترا یا چی کنگا تو بنشتگی؟ ڈاکٹر ترا یا چی کنگا تو بنشتگی؟ تو اشتاپ کتا، مزل لیٹرین واری پورا ترا اشتاپ ہے۔ او گلا بوت۔ ماسٹر، او ماسٹر جلدی درا، لاپ دردا، ماسٹر جلدی درا۔ او جلدی درا کہ بابا ماسٹر۔ چی ایڑے تا کٹا کٹا کی پر برو گرک بوت لوگا، نو تو دا چی کنگا ئے؟ او گلا بوت۔ تو اوڑے برو ما گرک بوت پدا پیدا کی۔ چے اشانا چونے؟ ماسٹر اللہ دے جاگہ شود مروگا۔ بگو دے اللہ دے دگہ جاگہ بکن۔ ماسٹر بوش تو چشمہ بیگا بر گوں۔ چشمہ بیگا اسٹور بیا گوں۔ بلے بازار مارا رسوا نہ کنے۔ دواتی ہمیشہ ڈاکٹر، ہر چیز روپان ورانے۔ بیا کہ پنڈالے، بیا چکا کہ پنڈال شما نزورے، وشیں پنڈالے، گرما گرما، بیا چکا پنڈالے، پنڈال، بیا چکا پنڈالے، وشیں پنڈالے، شریں پنڈالے، گرمیں پنڈالے۔ سلام علیکم واجہ دودا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ چون ئے تو؟ جوڑے، ڈڈے، ای ترا مرچی منجلی سرائیں دینو؟ پنڈالاں بہائی۔ پنڈالاں تو اچھا آ کائے کاروبار وتی یلہ دا، تو وتی موٹر سائیکل چون کو؟ دودا جان کائے کاروبار ہچ فائدہ نہیں۔ پدا سائیکل خرچہ ہم نہ گوشے، ٹیل گوشی ما، ٹائر گوشی ما، ٹیوب گوشی ما۔ آں، گڑا تو سائیکل چون کو باریں؟ سائیکل ما بہا کو تو دودا جانے۔ دودا جان پنڈالے نہ ورے، وشیں پنڈالا۔ پنڈال ما وری بلے تو زر لوٹے۔ زر ہاو ما لوٹی، پرچہ کہ لوگا بری جان مارا کشی۔ پہ پنڈال تو نہ روپے آئی، بلے ہیر۔ کاری مردم کاروباری کا مہلوک کر چو زہر رکے۔ تو روچی کاروباری کنے گوتی کٹے سرا۔ بیا کہ پنڈالے۔ بیا چکا کہ پنڈال شما نزورے، وشیں پنڈال، گرما گرما، بیا چکا پنڈالے، پنڈال، بیا چکا پنڈالے، وشیں پنڈال، شریں پنڈال، گرمیں پنڈال۔ سلام علیکم دادو۔ وعلیکم سلام۔ چون ئے؟ جوڑے، جوڑے، طبیعت وشے؟ اے چیاں ترا گونا؟ پنڈالاں بہائی۔ پنڈالاں۔ دینو، منی ہیالا تو سک تنگے۔ تو اشاں ایر کن، من ترا پٹے آپ دئیں، تو آپے بور۔ او چوشیں منزل من سرانی دادو بو تنگ مبی۔ او من سک تنگ، برو آپے بیار شنکو۔ شریں، تو ایر کن، آپ کاریں۔ برو شنکو آپے بیار او۔ کہری، تو چو کو؟ دادو تو گونڈوی مکن نا، اے پنڈال تی نشارے گا، او لوگا بری تی نشار من کشی، دادو تو چو مکن نا، او دادو۔ اے کجا کاراں دادو تو کنگا ئے؟ منی سارے پنڈال تو دادو، اشاں بچا گوں۔ دادو چونا تو سکے سبکیں مردمے او۔ پنڈال برتگ لوگا ایر کتگا۔ شرمی نکا۔ داد محمد، اے کجا کاراں تو کنگا ئے؟ اے پنڈالانی زر تئی نشار ئیگاں۔ ما اگاں بے زر لوگا بری تئی نشار منا کشی۔ آخر تو چیا داشتگ منی پنڈال؟ دینک، ترا ہوش نہ کن، ہما سدی، تو منی سدی ء وام دار ئے، منی سدی ء دے، وتی پنڈال ء بر۔ سبکیں مردے، اے و ہچ وڑا راہ نے۔ درا! او در بی بی، تو بیا داد جان ء سرپد کن، اے منی پنڈالاں دیگا نہ ایں۔ تئی دوا ہمیشیں، زر ء دیگ ترا مرگیں۔ کہری، الڑ ء بل الڑ ء یاد دے۔ دادو کہ منا ترا الڑ الڑ گوشگا ایں، نوں نیلئے کہ رو۔ اے در بی بی ہرابیں گپے نیا، اے بتلے ء۔ ایشی ء مطلب اے کہ تو ایشی ء چہ گنتر بوت ئے۔ پہ سدی ء وتی برات ء پنڈالاں دار ئے۔ کاروبار ء تہا براتی نی، منی سدی ء دے، وتی پنڈالاں بر۔ تو کئے ئے کہ منی پنڈالاں نہ دیئے؟ من کئے آں؟ من داد پل، داد محمد، داد جان آں۔ بیا دیما کن۔ سکے سبکے مردے تو۔ دینو، اے لوگ منی تو زور پترے، نہ پترے تو، نہ پترے مطلب شے گوشت، گوشت۔ تو یلا تے منا گپ بوت چونی؟ اے پنڈال داشتگا۔ شرے کہ دور تو پیدا کے۔ کہری، درو تو ہوں دمبا کباو۔ تو چو مکا، درو، درو، لوگا بری جن من۔ درو بگری تو مرتگ درو۔ ادا منی نیلی۔ درو ہمیش بگری نا۔ ہمیش بگری درو نا۔ مطلب تو ہوں انچوش درو، درو، درو۔ کہری درو کی چا درو ہمیش گھر کے کا بگری نا۔ درو بگری۔ تو مکنے نا۔ دادو کو چا پیرا بری دمبا کپتا گو جان انچوش مرد ہوں انچو۔ اے تو برائیں۔ تو چی ئے؟ چے جنینی ئے؟ گوست ترا بگی شتر گوں جنینی آدمی ءَ۔ اے ما جان، منا چیا جنگا تو؟ آئی ءَ بجا گرک بو۔ کلام برے پنڈالا، نوں اے مرد جنانی دستا چہ منا کے پچ گی؟ نبوتے تو گوں مردے گریا۔ مرد تو ئے بگری نی ترا ما۔ کلندر بگی شتریں، تو منی کرا چیا اوشتاتگے؟ برو آنگو بچاری، برو گرک بو، برو، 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 جلدی برو گرک بو۔ آو تو برو بچاری، ما ادا چارنی جلدی کن۔ ادا و ظاہر کس نیستیں، کو آنگو شو۔ درو کانگو نہیں، بچاری شر شر را۔ اے، اینگو ظاہر ہوں نہیں۔ قہری و ادا آتک۔ درو! دادک متا چی دینوکے بگرے کشو۔ مرد کہ دینوکے، بگپت زن مرتگتے، بوشت ہم دنیا دی ما وتی گری۔ بوشت، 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 بوشت۔ کجا روئے؟ بوشت من ترا گوشی۔ انگم دمبا۔ بوشت۔ بالاچ، نیلے کشا منا کشت۔ آں دادک، ترا چونے؟ چو لیڑے گا دریپانے، دینک پشتا۔ بالاچ، دینو منی سدیا وام داریں۔ مرچی کہ من اشی ءَ پنڈال داشتگاں، ایشی ءَ منا درو کشت پہ تچگ۔ پکو، پہ سدیا تو وتی براتی، وتی بلوچی، وتی مردمگری دراہ بیال کتاں؟ بجار، درکا پہ چلیمے کشکا گڑاکو نی، من چون بکناں؟ من نگو من بیست گڑاکو دئی۔ دادک، چو کہ دینکا کتا، تو مہ کتیں۔ دینک، چو کہ دادکا کتا، تو مہ کتیں۔ ایچو کوکار و جاکا مارا دگرے کلاگ و بندی۔ آ گپاں یلہ کنے۔ چو شما سرپدے، شمئے سنگت آمک بیماریں؟ ارے، من سہی نہ بوتگوں۔ کدی؟ قہری، آمک و سلامتیں مردمیا، اے کدی بیمار بو؟ دینک، بیماری حال نہ تو کہ۔ منا ماسٹرا راتا، برو دادک و دینکا درگیج و بیار۔ کہ رونے آمکی چارگا، آمک سک بیماریں۔ شریں کہ شما ہمدا دپا کپتے، شریں ما روگاں وتی کاریا، بلے ماسٹریگا الم سرے بجنے۔ دادو، ابا کوکار پائدہ نی، بلے من دل لوگا ایکی۔ مرچی پنڈال و شمئے ٹیلگا بوتاں۔ رواں دا آمک چاراں باریں چون انتی۔ گڑا من سجی وتی چون کنی؟ آ دیر پشت مرکا مردم مرگا سجی گمے۔ پہلے نہ کہیں، تا قیامتی بڈائیں۔ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔ شمئے منتوار۔ اے بلاہیں قضائی ءَ من ءَ گت، من نزانی من چون بکئیں۔ انگہ اے شومیں چک من نزانی کجا شتہ۔ آئی ءَ مات ءَ را شری ءَ کلام ءَ جتاگوں کہ آ و سی روچ وتی مات ءَ گائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے محمد؟ اگاں جوڑ ئے؟ جوڑ ئے، برابر ئے؟ ہاں محمد، ترا چون انت لوگ ءَ کپتگ ئے ڈن ءَ در نیائے؟ جستا مکن، من مرچاں پیش ءِ مردم نیاں، منا بلاہیں ہوپی ءَ گتا۔ ہوپی ءَ؟ ہاں محمد، من پیش ءَ اشکتا کہ مرگان ءَ ہوپ ءَ گتا۔ اے چونیں ہوپے کہ ترا گتگی؟ شما لوٹ ئے کہ من شر بباں، منا جلدی ملائی ءَ برے۔ اے ملائی نہ لوٹی، شہ برے ڈاکٹر گریواس کے کرا، شہ دمانا علاج کن۔ ڈاکٹر گریواس کئی پت ءِ ڈاکٹرے؟ زی مردمے گوں پاداں روگا آئی کرا، پدا رندا مچاری ہمے مردم ریڈیاں برگا انتی لوگا۔ نزانی۔ منی ڈاکٹری بیماری نہیں، منا ملائی ءَ برے، بلکہ من شر بباں۔ آ محمد، تو دلا چہ چی مارگا ئے کہ ترا من ملائیگا ببراں؟ شما لوٹ ئے کہ من وش بباں، شما پیشیں ہم جان بباں، منا جلدی ملائیگا برے۔ چوکہ آ محمد تئی گپاں، ما ترا ملائی کرا براں، جاگہ یک شریں ملائی استیں۔ گڑا شما کائے گوں؟ ہاں، ما کاہاں گوں، ما چوں ہم جانا یلہ دیاں؟ ما ہوں کائیں گوں، ہم جان ہم یکینے، اگن شی چیزی بی بی، ما دے کجا ہم جانی بیاریں؟ بریں نے۔ نے گڑا ہم جان۔ ہم جان پادا گڑا بسم اللہ کن۔ چک ویدانی اب بلے تئی۔ تئی پریشانی ءِ مستریں سبب بے نمازی ایں۔ تو پنچ وقت ءِ نماز ءَ قائم بدار، انشاءاللہ تعالی اللہ پاک ترا سکون داں کہ نماز وت سکون بخشائی۔ پنچ وقت ءِ نماز ءَ بکن، تعویذ دیگ ءِ ہچ ضرورت نہ ایں کہ ترا تعویذے بدیاں۔ بلے وتی نماز ءَ کہ دارے، تئی ذہن سکون بیتیں۔ وتی نماز ءِ پابند ببو کہ تئی نماز ءِ وہد ہمش انت۔ نوجوانی انت، نوجوانی ءَ نماز کنے اللہ تعالی راضی بی۔ انشاءاللہ واجہ۔ واجہ تو چون ئے، جوڑ وش ئے؟ الحمدللہ ماس صاحب، اللہ احسان ایں۔ تو مرچی منی نیمگا خیری؟ جی ہو واجہ، ما پہ اے براتا اتکگیں۔ اے شما کمو تکلیپاں۔ اللہ خیر بکن، تکلیفانی دور کنوک ہما مالک ایں۔ اچھا واجہ، تو وتی تکلیفا کمو بیان بکن۔ واجہ یک و دو رندا منا مسئلہ یا گتا۔ ما یک روچے کائیں کہ آپ ورین، من چاری مٹکا بال کت۔ اچھا، دومی رندا گڑا؟ واجہ، دومی رندا من لوگا وپتوں، چکا منا کمبل پر داتا، پدا کمبلاں بال کت، پدا پری داتا، پدا کمبلاں بال کت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے وڑیں مشکلے منی سرا ہوں کپتا۔ یک رندے وت سرا منی دست شت و سیٹھ گلا شماتی جتی۔ آ روچ من سیکل و یکیں داشت، اے وڑ گوما ہم بوتا۔ یک روچے منی گونا ہوں انچو بو۔ واجہ، اگاں اے مسئلہ یک روچے منی اسکول ءِ بورڈا ہم بال کو۔ واجہ، اے وڑ گوما ہوں بوتگ گوں۔ یک رندے منی اے دستا منا لٹ وارینت۔ وسرا شت و سیٹھ گلا شماتی اتر مالی کت۔ ہرے کہ پدا اشاں منا چون جت۔ من کوکار کو کہ من نجتا، بلے اشاں منا جا، اشاں ہچ باور نکو۔ ترا و سیٹھا جا، منا منی جنا جا کہ تو زر درتگاں، من چون وتی زراں دیریں؟ واجہ، یکے منی زر درتاں، بلے من ندی کیا۔ چو کہ شمئے گپ انت و شمئے مسئلہ ایں، گوں شما اے مسئلہ کل ہور و تور ء، بلے اے گپ واضح نہ بوگا ایں کہ مسئلہ چے بنیاد ء شمئے سرا کپتا۔ شما چو کہ ہر یکے وتی پریشانیانی ذکرا کنگا ئے، گمان بیت کہ بنی آدمی مسئلہ ئے نہ ئے۔ واللہ عالم شما چے گندگی و چے خرابی ئے کتا، ما حاضرات و حساب کشاں، انشاءاللہ وتی کوششا کناں کہ شمئے مسئلہ ظاہر ببیت و در بئے۔ واجہ، تو وتی جہدا ہر وڑا بکن کہ ایشی ء مارا بزگ کتگ۔ بلے چہ حساب کشگا ساری من چہ شما ہمے جست لوٹاں، شر حیال بکنے، شر فکر بکنے کہ شمئے دستا چہ ردی و چہ غلطی یے بوتا۔ دینک، منا چو بدی بدی مچار، من بدی نہ کتا۔ گڑا من کئی واسطہ بدی کتا؟ مرتا پہ کائی بہا کنا؟ دینک، تو چہ بنا بدی ئے۔ قہرے، پہ زور منی گوٹا لوپی کنے؟ تو یار روچے یک دفعہ اش کتا کہ دینک پہ ما بدی کتا؟ شما بس کنے، ہر جاگہ شمارا کٹو کٹو ما بلی ہمیں مسئلہ حل بی۔ واجہ، ما چوشیں بدیں مردم نیاں۔ اے بس دپا کٹو کٹو کناں۔ اے بارے چونیں مصیبت بلائیں مئے سرا کپتا۔ خیر، ما حساب و حاضرات کناں، شمئے صاف دلی وت ظاہر بی کہ شما چنچو صاف دلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اللہ، اللہم صل علی محمد۔ کمو وتی پہریزا بکنے کہ اے زوراور و طاقتوریں لولکے۔ اللہ اکبر، اللہ۔ واجہ، انو پیداک ئے؟ دینو، من تو بریں۔ واجہ، ما گڑا شوتے یا؟ بلے تو گرک بے، شما روے شما۔ نماز مگر انو۔ لا الہ۔ دادو، ما پہ حکم اللہ تو کار بیا گو۔ دینو، ما گونن گو۔ اللہ اکبر کہ شما درستیں کار گرک کتاں۔ منی وانگ و حاضرات درست بے مقصد بوتاں۔ نوں وتی حفاظت ءَ وت بکن ات و منی وسا چہ ڈن ایں۔ شریں واجہ، بدار انوں دیمے۔ تو بیل نیستا گوشے چپ، چپ، ترا گلا دگہ کار دستا نی؟ بابی الو، الو کنے مثالو کسانی، ما گولائی سین۔ بابی الو، الو کنے مثال جنوا، بی ما گولائی سین۔ بابی گودانی پر کنے ابریشمی، اینا ما گولائی چین۔ ملا، تنی نانی تے، چاہی تے۔ پتا گتے۔ چاہی۔ تو بے وانگ نزانے۔ تو منا ہوش کا تو کادا ہے۔ کم از کم منا افسوس بھی تو پہلیا منا۔ آ گوتی کٹے سرگا۔ چارے پاڑا آباد۔ یہ کہر رے؟ ماسٹر منو چارے پاڑا؟ دادو چارے پاڑا کجا میں گرکیں؟ ماسٹر منی بدل دادو کی وانی۔ ماسٹر، من انو یاد نہیں، باندا وانی۔ وانتی پتا حال دے۔ ہمشی کہ اے چکا چکا، دو چکا چکا، سیمی رندا پدا چکا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یکیا اسکولے جوڑ کو، یکے چاہ و نان لوٹی۔ اللہ رحم، اللہ تو وتے اللہ۔ ملا، اے چکر منی ناہ ملوٹ، تو پاری منی ناہ نہ بو۔ اے چکر پدا اتکے کہ منی ناہ پہ وام لوٹے، ترا پاری زر پرے۔ اے وڑ مکن، اے وڑ مکن ملا، من ترا ناہ نہ دئیں، اے چکر من ترا ناہ نہ دئیں۔ من ترا ناہ نہ دئیں۔ من کدی ناہ برتا؟ ہاں، ہو، ہو، ہو۔ ناہ زرتا تی زراں دیاں، دیاں شریں۔ ترا مرگ بی بی، چون تو ناہانی زراں نہ دیئے؟ تو دور بچا، تو دور گوتی پاگا میں ملا۔ دینو، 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 منا بچارے، دینو، اللہ اکبر، دینو، دینو، منا بچارے، دینو، دینو، منا جتی، دینو، دینو، منا بچارے، اللہ اکبر، اللہ اکبر، دینو، دینو، منا کشتی، دینو، دینو، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، دینو، دینو، اکرا، دینو، دینو، منی زارے پر موشکا دم بنک، من پکوتا، یلا دے منی زارے پر، تو من یلا دے کنا، من داشت۔ دینو پکری شک منا کشتی، دینو، دینو پکری، دینو۔ دینو نے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لولو منا کش۔ دینو، دینو، نے، دینو منا جتی۔ دینو، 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 دینو منا جتی۔ دینو بوش، دینو بوش، دینو، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اشت منا جتی۔ اللہ، دادو سک لگتی۔ یکے نسر وتی جاگہا چہ لکیرا در نیا کہ شمارا نقصان داں شریں۔ بس، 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 ہچ مگوشے، من اے لولک وتی قبضہ و پناہ آورتا، ہچ پریشان مبے۔ من ترا ہر جستے کناں، سیدھا سیدھا جواب بدے۔ تو اے مردمانا پرچا تکلیف دیگا ئے؟ اشاں یک مزنیں گناہے کتا۔ یات کنے ہما روچا شما چے چت و چے بہر کت؟ ہاں، نوں شما واجہاں جواب بدیے کہ شما چے چتا و چے بہر کتا۔ ہاں واجہ، منا یاد یک رندے ما۔ من کدام گونے نزاناں منزلے چونے۔ بچا دینک سہرا، یک تو نوں سیر بوتے، بنگلہ گوشی ما، گاڑی گوشی ما، سائیکل گوشی ما، دینک نوں کباب بیت، رباب بیت، شباب بیت، اللہ دات ترا نوں، نوں ٹیٹ بوار۔ ہاں دینک، چی چتا تو، تو چون سیر بوتے؟ ماسٹر تو دل ءَ وش کنگا نیلے، ما چو شیخ چلی پہ آئیڈیا ہی دلے گا تو۔ آ چیزی و تو چتا گا زیادہ بکنے، وہ ترا پٹی نو۔ کار دینک یا کہ ترا بے پٹی کار گک پا۔ انگا شتر ہمیشہ عمل وت شورا بزرگو۔ عمل دے گپ پہ زانے، من چاچی روگا تو چدا ناکو مراد روگا ہا۔ من چارے آئی چادر چیزی کپ، من شد چہ چارے سہراں۔ بلے کسرا حال مدے آؤ۔ او، سہر چتا تو من گوشے کسرا حال مدے۔ اگاں من نیمی دیو ہاو، اگاں نا گڑا ناکو مراد ہاں روگا تواری کی۔ کارے تو ناکو مراد توار مکن۔ عمل جان، انو دگہ دا کس نے من تو آ دا باہر کنا۔ تو وش و راضی ہے نا؟ بس ارے تم چکو وش۔ اے وش و راضی ہیں، بلے منا چون کنے، منا و راضی بکنے گوں۔ کارے، ترا چون کنے، ترا سرا جنا۔ من نا تو شے گو، تو شے بدے متر دین نے۔ کارے۔ دینو، تو سکی لالچی مردمی ہے، ما شمے درسیں گپ اش کتاں۔ اگاں من دیے گوں شر، اگاں نہ دیے گوں مرداں روگن تباہی کہیں۔ اے مرد تو بس کن دادا، تو ترا گوانڈو کتا بیا ادھر نندن گپ جنن نے۔ چو شر رے۔ تو پورا ترا چوکی کتا بیا دادا، داد جان پل آو دے نندن نے۔ نندن گپ جنن نے۔ برات بند سر داد پل۔ دیے گوں شر رے۔ ارے دائیں گو تو بیا۔ کاستا رہا من کاس کندگا نے۔ من کی کاس پی رہا نے۔ ادا کیا؟ کون ہو گئے؟ داد جان، گپ چو اے وڑا کہ من لہتے سہر چتا، بلے کسر حال مدے آؤ، تئی من بہر دنگ گوں۔ ہاں دادو، کیا بوتے؟ سہراں؟ آؤ۔ جلدی کن، منی بہرا دے، منی دل دارگ نبی۔ بس سارے مت بہرا دے، رون نے بازار بہر کنن نے، مت بہرا دے۔ منی دل دارگ نبی۔ ہاں سنگتاں، کجا روئے؟ زنا ملک یلائیں؟ چتگاں بہر و کناں رواں، ادا من اوشتاتگوں۔ کہری؟ مزاکی نئی، مرگ و کہری۔ تو چہ کجا اتکے؟ ما ہچ نہ چتا۔ ہچ، ہچ مکان، بس ہرچی بوتن من گونوں گوں۔ نہ منی دپ تو حالا وت صحیح ہے۔ کہری؟ چہ تو شی بدے گوں۔ وت ما وت ونے۔ بس شر تو ہچ مگوش۔ برنے گڑا بازار بہر کنن نے۔ برنے۔ اصل حال مدے۔ واجہ ای بلے چوشی گناہی و نہیں۔ ما و نہ دزتگاں، ما چتگاں۔ اے راست کہ شما نہ دزتگاں، بلے شما زانتا کہ مراد سہراں، پرچا پدا مرادا سر نہ کتگاں؟ شمے ہمے لالچا مراد سولیں چک بیران بوت۔ مراد یک گریب و بزگیں مردمے ات۔ آئی ء وتی لوگے سہر زرتاں کہ اے سہراں رواں بہا کناں، وتی چکے علاجا کناں۔ بلے شما ہمے سہر چتنت و وت مہ وت بہر و بانگ کتنت و آئی ء زہگ بے زری ء بیران بوت۔ شمئے ہمے کردار من دیست، منی دل ء رحم شت کہ من یک جنی آں، شما بلے انسان ات، انگا دومی انسان ء درد و تکلیف ء نہ مارت۔ منا اگاں ملا ء بشتیں، من شمارا آپ ء سنگا رسینت۔ نہ، اے تو باز اذیت کتگاں۔ اے نوں وتی کتگیناں شرمندہاں۔ اگاں اشاں احساس بہ بیت، دگہ برا کسی حقا نہ وراں۔ شما دیست کہ شمئے ہمے لالچا شمارا کجا سر کت۔ ہمے لالچا یک گونڈوے بیران بو۔ ہمے زراں انگہ شما سیر لاپ نہ بوتے۔ و پہ دگر حق ء ورگا بہ سیر نہ بے۔ توبہ کنے کہ دگر حقا نہ ورے۔ مدام حلالیں رزق و روزی ء دمبا کپے۔ ہرچی داں اللہ داں، دیوک ہما اللہ ایں۔ نہ پیر، نہ پکیر، نہ قبر، نہ قلندر، ہچ کس نہ داں۔ لوٹے چہ ہمائی ء بلوٹے۔ نوں تو برو، اشاں سمجھتگ، زاناں کہ حق ءِ ورگ سک گران ایں۔ اے یک پنتے پہ شما و کل مسلماناں کہ کسی بدی و نقصان دیگ ءِ دمبا مبے۔ دگرے رزق ءِ جنگ ءِ ہچ وڑیں جہدا مکنے۔ مدام وتی اللہ ءَ چہ بلوٹے۔ اللہ پاک گوشی، بلوٹ چہ منا کہ دیوک مناں، دگہ کس ترا دات نہ کن۔ نہ پیر، نہ مرشد، نہ قلندر، کسی درا پہ لوٹگا مرو۔ مدام وتی پاکیں پروردگارا چہ بلوٹ۔ اے یک عذابیا کہ شمئے سرا کپتگا کہ شما حق ءَ وارتگا، بلے وشبہتی ہمیش ات کہ شما معافی ءِ موقع اللہ تعالی شمارا دات کہ وتی کرتگیں گناہ ءِ معافیا بلوٹے، توبہ بکنے، دگہ برا کسی حقا نہ ورے۔ پدا بسم اللہ کنے، برنے، بسم اللہ۔